نلکا، بغیر کنکشن کا نلکا۔ نلکے آپ نے بھی گھروں میں لگوا رکھے ہیں، لیکن ان کے ساتھ پیپ ہوتا ہے۔ اس کا سر زمین سے 2.5 فٹ اونچا ہے، اس کا دھڑ زمین پر تڑپ رہا ہے۔ حیرت والا کھیل، حیرت والا کمال ہے۔ سر کھول رہا ہے، باتیں کر رہا ہے۔ زندگی میں پہلی مرتبہ دیکھیں گے۔ کبھی خواب و خیال میں ایسا کھیل، ایسا کمال نہیں دیکھا ہوگا۔ کبھی 100 روپے کا ٹکٹ خریدیں گے تو ایسا کھیل، ایسا کمال آپ کو کوئی تماشے والا نہیں۔ جلدی کرو، جلدی کرو، جلدی کرو، جلدی کرو، جلدی کرو۔ وݙی، وݙی گݙی، وݙی گݙی، 20 ڈٻیاں والی۔ او ٹکٹ دے، او ٹکٹ دے، او ٹکٹ دے، بھائی صاحب ٹکٹ دے جا۔ وݙی کمپنی، وݙی کمپنی، وݙا ناں، جلدی کرو، جلدی کرو۔ ٹکٹ پاڑی جا، ٹکٹ پاڑی جا۔ تھوڑی آواز دیکھنے آ کے بالکل۔ چلو، جلدی کرو جی۔ میری آواز کسی کے کنے نہیں جا رہی ہے، ان کی آواز میرے نہیں آ رہی ہے۔ بغیر کنکشن کا نلکا۔ نلکے آپ نے بھی گھروں میں لگوا رکھے ہیں، لیکن ان کے ساتھ پیپ ہوتا ہے اور ٹائم پہ پانی آتا ہے۔ یہ جو نلکا ہے، اس کے ساتھ کوئی پیپ نہیں، کوئی بورنگ نہیں، یہ خالی پتل کی ٹوٹی، خالی نلکا آپ کے سامنے چل رہا ہے اور پانی کی بالٹی بھری جا رہی ہے۔ یہ صبح سے لے کے شام تک چلتا رہتا ہے یہ نلکا۔ یہ دیکھنے والا کھیل ہے، دیکھنے والا کمال ہے، دیکھنے والا آئٹم ہے۔ بڑے بڑے سائنسدان لوگ، بڑے بڑے پروفیسر لوگ، بڑے بڑے سمجھدار اور سیاݨے لوگ دیکھ۔ کراچی سمندر میں رہنے والی جل پری، سمندر میں پانی میں رہتی ہے، یہ پانی میں رہتی ہے جل پری بھائی۔ یہ پانی والا کھیل ہے، پانی والا کمال ہے، پانی والا آئٹم ہے۔ جیسے کچھوا، مینڈک، مچھلی پانی کے بغیر نہیں رہ سکتی، ایسے یہ جل پری پانی کے بغیر نہیں رہتی۔ یہ سمندر کے پانی میں ٹھہرتی ہے، سمندر کے پانی میں تیرتی ہے، سمندر کے پانی میں گھومتی ہے، پانی سے باہر نہیں آ سکتی بھائی۔ یہ پانی کا جانور ہے، یہ سمندر کا جانور ہے، یہ سمندر کی چیز ہے۔ یہ پانی، پہلی مرتبہ کراچی سمندر میں رہنے والی جل پری آپ کے شہر میں ہے۔ آپ کے یہ پانی والا کھیل، پانی والا کمال، پانی والا آئٹم زندگی میں پہلی مرتبہ دیکھیں گے۔ آپ کے میلے کا، آپ کے میچ کا آج آپ کے شہر میں پہلی مرتبہ، آپ کے علاقے میں پہلی مرتبہ، آپ کے گاؤں کے نزدیک، آپ کے گھروں کے نزدیک، آپ کے شہر میں پہلی مرتبہ۔ سامنے دیکھو، سامنے دیکھو، سامنے، سامنے دیکھو بھائی، یہ جتنے بھائی، مزہ آتا ہے اس کھیل کو دیکھ کر۔ یہ سانپوں کی رانی کو دیکھو، یہ سامنے فوٹو دیکھو، یہ سامنے فوٹو دیکھو، یہ ہے وہ سانپوں کی رانی۔ اس کا دھڑ سانپ کا ہے، شکل انسان کی ہے۔ دھڑ سانپ کا ہے، شکل لڑکی کی ہے۔ انسانوں کی طرح بول۔ یہ ہے وہ اصل سانپوں کی رانی۔ اصل جو شیش ناگ ہوتا ہے، وہ بھیم کے لہرے پر مست ہو جاتا ہے۔ یہ ہے اصل سانپوں کی رانی۔ یہ سانپوں کی رانی بھی جب بین بجتی ہے، یہ بین کے لہرے پر مست ہو جاتی ہے، گھومنے لگتی ہے، یہ خوش ہو جاتی ہے۔ اس کا چہرہ گلاب کے پھول کی طرح کھلنے لگتا ہے جب بین بجتی ہے۔ نینی تال دے پہاڑاں وچ رہݨ والا خونی چترا وی ویکھو، اے بھیݙاں ٻکریاں نوں کھاݨ والا بگھیاڑ وی ویکھو جناب۔ او کیڑھا بگھیاڑ ہے جیڑھا بھیݙاں ٻکریاں نوں کھاندا ہے؟ اڄ اے قبراں والا بزو وی ویکھ لو، کالے رنگ دا۔ اے کالے رنگ دا قبراں والا بزو جیڑھا وݙے وݙے قبرستاناں چ رہندا ہے، قبراں نوں پٹدا ہے تے مردیاں نوں کھاندا ہے۔ یا اللہ میری توبہ ہے۔ اڄ اے قبراں والا بزو وی ویکھو، کنڈے والی سیب وی ویکھو، چین والا ککڑ وی ویکھو، روس والا لومبڑ وی ویکھو، ترکستان والا ہیرا مند طوطا۔ اے نویں نویں جانور، نویں نویں چیزاں۔ اے غیر ملکی جانور آئے نے جناب، اے غیر ملکی جانور آئے نے، نویں نویں جانور آئے نے، نویاں نویاں چیزاں آئیاں نے۔ اے بڑے سوہݨے سوہݨے جانور نے، بڑے پیارے پیارے جانور نے۔ زندگی چ پہلی وار ویکھو گے دوستو، غیر ملکی جانور آئے نے اس کمپنی دے اندر۔ ایران، پاکستان، جاپان، چین، روس، برطانیہ، آشام، بمبئی، جرمن، سعودی عرب، ہر رنگ دا، ہر ملک دا جانور جیوندا جاڳدا ویکھو اس کمپنی دے اندر۔ سامݨے ویکھو، سامݨے ویکھو، سامݨے ویکھو، دنیا ویکھ رہی۔ اے چھوٹی چھوٹی پیٹیاں دے اندر چھوٹے چھوٹے جانور نے، اے وݙی وݙی پیٹیاں دے اندر وݙے وݙے جانور نے، اے وݙے پنجرے دے اندر وݙا ببر شیر ہے افریقہ والا جناب۔ اے شیر دے نال پنجرا ہے، ایندے اندر وݙا سپ آیا ہے، وݙا سپ، وݙا اژدہا نال۔ اے وݙا سپ آیا ایران دے پہاڑاں وچ رہݨ والا، ایران دے پہاڑاں وچ رہݨ والا وݙا سپ، جنوں چار جوڳیاں نے بیناں وڄا وڄا کے، پہاڑاں دے وچ نس نس کے، پہاڑاں وچ ڈِڳ ڈِڳ کے، بڑی بہادری نال، بڑی دلیری نال اس سپ نوں قابو کیتا جناب۔ بڑی وݙی بلا ہے۔ اے جوڳیاں نے بیناں وڄا وڄا کے، ہک جوڳی اٹھیا، انہیں سپ دے منہ تے رضائی پائی، سپ نوں قابو کر لیا۔ سپ نوں قابو کر کے بوری وچ پا لیا۔ بوری وچ پا کے جناب کنڈے تے لیا کے تولیا، پورا 1.5 مݨ وزن ہے سپ دا۔ 1.5 مݨ وزن ہے سپ دا، 12 فٹ لما ناگ ہے۔ روپیے the ticket ہے ٻیلیو، 30 روپیے the ticket ہے بھرا جی، 30 روپیے the ticket ہے بھرا جی۔ ٹکٹ ݙے جا، ٹکٹ ݙے جا ذرا۔ وے آؤ سامݨے ویکھو جی، سامݨے ویکھو۔ اے کیڑھی بلا دی دا ظاہر فوٹو لڳا پیا نے، کیڑھی بلا دی دی؟ پچھاں رہ جاؤ بھائی صاحب، پچھاں رہ جاؤ، اڳے آ جاؤ۔ بڑے سوہݨے سوہݨے جانور نے، بڑے پیارے پیارے جانور۔ زندگی دی پہلی وار دوستو۔ غیر ملکی کمپنی دے اندر۔ سوچو نا، سوچو نا۔ ایندی بݨا کے نہیں دی۔ نہیں، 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 ترے دی بݨا کے، بس، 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 ہݨ بس کر۔ چلو آ۔ چلا جی، چلا جی، ریل کار چلݨا، ٹائم ہو ڳیا، ویلا ہو ڳیا، وقت ہو ڳیا جی۔ پگل پے ڳیا، پھر سمجھو تیرا پگل پے ڳیا۔ لائناں بݨا لو، لائناں بݨا لو۔ یہ گیٹ والا کدھر گیا؟ چا سہی، ہک دفعہ سارے آکھݨ تے چا۔ توں اصلی میں، توں اصلی میں، اصلی۔ مہربانی۔ ہاں، تاں ٻولݨا مار ݙیوی ہے۔ بڑے سوہݨے سوہݨے جانور، بڑے پیارے پیارے جانور، جو کونسل دی دوستو، غیر ملکی جانور کمپنی دے اندر۔ سوچو نا، سوچو نا۔ پچھاں رہ جاؤ بھائی صاحب، پچھاں رہ جاؤ، اڳے آ جاؤ۔ اے پراݨے زمانے دا، انگریزاں دے وقت دا۔ رہ جاؤ ٹکٹاں دی، رہ جاؤ ٹکٹاں بھائی صاحب، ٹکٹاں رہ جاؤ، پرلی یونٹ بند ہو ڳئی ادھر دی۔ اڳے آ جاؤ جی، اڳے آ جاؤ۔ خریدی جاؤ ٹکٹ جی، خریدی جاؤ ٹکٹ۔ پہنچ سدھی کرو جی، پہنچ سدھی کرو جناب، پہنچ سدھی کرو۔ ٹکٹاں رہ جاؤ جی۔ ٹکٹاں رہ جاؤ، رعایتی مناسب ٹکٹ ہو ڳیا۔ ٹکٹاں رہ جاؤ۔ مہنگے دور دا رعایتی ٹکٹ ہے۔ مہنگے دور دا سستا ٹکٹ ہو ڳیا نے جناب۔ سامݨے ویکھو، سامݨے ویکھو، سامݨے ویکھو۔ اے جنے وی ٻاہر فوٹو لڳے پئے نے، تصویراں لڳیاں پئیاں نے، اندر سب جانور جیوندے جاڳدے ویکھو، اللہ دی مہربانی نال۔ اڄ نویں نویں جانور ویکھو، نویں نویں چیزاں ویکھو۔ اے اللہ دی شان ہے، قدرت والے۔ سوچو نا، سوچو نا، سوچو نا۔ ہک دوسرے دا انتظار نہ کرو۔ پہنچ سدھی کرو جی، پہنچ سدھی کرو۔ ایسے کم پریشان، وݙا نانگ، بھیڑ بݨدا وݙا نانگ۔ اس کا سر زمین سے 2.5 فٹ اونچا ہے۔ اس کا دھڑ زمین پر تڑپ رہا ہے۔ حیرت والا کھیل، حیرت والا کمال ہے۔ سر بول رہا ہے، باقی کر رہا ہے۔ یار، اڳوں، اڳوں ݙے۔ ٹی وی تے آ یار، نہ پایا یار۔ مہربانی۔ جی۔ کیا زریر؟ جلیبیاں کھانے۔ جی۔